ایہا تئیں باری سرکار دی۔ سرکار دی آمد واسطے جݙیں دعا منگی ونڄے، صلوات پڑھائی ونڄے، اتھاں غفلت نہیں کرݨی چاہیدی۔ کیونکہ محمد و آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی و کرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب المصائب، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ ملکہ ملک حبش دی فضہ۔ تے آ نال سادات دے رلی۔ پاپوش رہین تخت اتے، نہیں واپس وطن تے۔ بزرگ تاں سارے سمجھ ڳئے ہوسن۔ پاپوش جیندی جتی تخت تے رہی۔ مالک درجات بلند کرے۔ صدف حسین موہاݨہ، اے انہاں دا بینڈ۔ پاپوش رہین تخت اتے، نہیں واپس وطن تے۔ او تیکوں ڳالھ ݙساواں، توں وزن کریں، کریں دل دے نال تسلی۔ نہیں کم بہانی دا قبر اتے، رہے 35 سال ہکلی۔ زندگی دی آخری ݙیہاڑ اوکھی ٹر کے ڳئی۔ غریباں دے قبرستان، جیڑھے شام دے زوار ٻیٹھے نے، نہیں ڳئے بانیاں سمیت شام والی بی بی the زوار بݨائے، مالک 14 دا زوار بݨاوے۔ کربلا دا محرم، کربلا دا چہلم نصیب فرماوے۔ اندھیرا ہو ڳیا، نالے امتحان دی گھڑی ہے، میݙے کول سارے سیاݨے ٻیٹھے۔ امتحان وچ نبی کوں پچھݨا پوندا ہے۔ ہک سپاہی نظر آیس، روک کے آہدی ہے، سپاہی، میں حسین دی دھی دی قبر تے ونڄݨا۔ سپاہی آہدا، جمعے دی رات ہے، اندھیرا ہو ڳئے۔ اے جیڑھا سامݨے دا قبرستان ہے، لڳی ونڄ، جیڑھی قبر تے چراغ نہ ٻلدا پیا ہووے، سمجھ ونڄیں حسین دی دھی دی قبر ہے۔ نوکر آ، زندگی دراز۔ میں صدقے تھیواں۔ آئیے۔ قبر دے اتے ݙوہیں ہتھ رکھے نے۔ آہدی معصومہ ݙاݙی پندھ کر کے ملݨ آئی۔ قبر ہل ڳئی ہے، پچھیا معصومہ ݙاݙی فضہ ودا کیویں بیمار نبھیندے۔ رت رک ڳئی ہے، سیاہ اکھیاں چوں ودا رت دے نیر۔ او ٻیا حال سݨا میݙے باقر دا۔ وچ گزریندے۔ میں سݨیا ہے مس لہہ پئی سواں اکبر دیاں۔ او ٻیا حال سݨا میݙے باقر دا، ودا کیویں جھٹ گزریندے۔ میں سݨیا ہے مس لہہ پئی سواں اکبر دیاں شکلاں۔ اے میݙے پیارے بھائی، میݙے توں ہزاراں درجے اچھا پڑھݨ والے منبر حسین تے موجود ہن۔ کوئی لمبی تمہید، کوئی زیادہ تشریح نہیں، کوئی فضائل نہ کرݨا چاہندا۔ تہاݙیاں اکھاں دے آنسواں دا احترام کریندے ہوئے، نبیاں دے سردار فرمائے، فضہ دھی میݙے کول کجھ منگ۔ آہدی سردار، میں پہلے آکھے فضائل چھوڑ کے، تمہیدی سارے لفظ چھوڑ کے، اے دو لفظ تمہیدی آہدا پیاں، مقصد تے میں پہنچاں۔ دو ویݨ سݨاؤں تہاکوں۔ فرمیندن، فضہ دھی میݙے کول کجھ منگ۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی سردار، تہاݙی جتی دا صدقہ، مالک رزق ٻہوں ݙتا ہے۔ تخت چھوڑ کے آئی ہاں، مولا کہیں چیز دی کمی وی کونی۔ جیڑھی چیز ضرورت ہے، مالک کول میں منگی ہے، مالک میکوں تہاݙے در دی نوکری عطا کیتی ہے۔ فرمیندن، وت وی میݙے کول کجھ منگ، میں جو نبی ہاں، میں جو آہدا پیاں، حکم پیا ݙینداں، توں میݙی دھی ہیں۔ جݙاں بار بار آکھنے نا میݙے کول کجھ منگ، قدماں تے ہتھ رکھ کے آہدی سردار، وت میں منگدی ہاں، میکوں خالی نہ ولاویں۔ فرمیندن، منگ۔ رو کے آہدی سردار، منگدی ایہو کجھ ہاں، میݙی زندگی ودھا ݙیو۔ فرمیندن، زندگی کیوں منگیندی؟ رو کے آہدی سردار، تساں آپ تاں ݙسائے کہ میݙے بعد میݙی دھی ٻہوں ݙکھ ݙیکھݨے۔ تے میݙی دھی دے نال ݙکھاں دے وی ٹٻے وال ہوسن۔ مولا جیویں تساں میکوں ݙسائے نا، ایویں علی بادشاہ وی ݙسائے۔ انہاں آکھیا، میݙے بعد میݙیاں دھیاں ٻہوں ݙکھ ݙیکھݨن۔ مولا میݙی حسرت ہے، جیویں میں تہاݙی دھی دی خدمت کیتی ہے نا، یا کریندی رہساں، جیویں انہاں دے نال ݙکھاں چ بھائیوال ہوساں، ایویں علی دیاں دھیاں دے نال ہی ݙکھاں چ بھائیوال ہوواں۔ نسے گزاری، وفا دی حد مک ڳئی ہے۔ جیڑھا وفا دا خالق ہے نا مولا عباس، القاب مولا عباس سرکار دا، پناہ گاہ آل محمد۔ لیکن وت وی مولا علی سرکار دے پتر ہن، زمانہ ڄاݨدا ہے۔ اے تاں انہاں دی وفا ہئی نا جو نوکر سݙوائے نے، ہن تاں بھرا نا۔ سئیݨ فضہ ظاہراً پہلے تاں کجھ نہیں لڳدی نا۔ اے تاں دروازے تے تے انہاں اماں سݙائے۔ مولا امام حسن تے حسین اماں سݙائے۔ مقام ݙیکھو، خالق کتنا مقام عطا کیتے 14 دے صدقے۔ مولا امام سجاد سرکار توں گھن کے 12ویں تک ساراں دی ݙاݙی ہے۔ نسی گزاری کربلا چ نال، جیڑھے سخت نہیں سݨدے، معافی منگ کے، کیونکہ تاریخ میں کافی دفعہ اتھاں تہاݙے کول پڑھ ڳیاں، اس ایریے چ پڑھدے رہندے، ڄاݨدے ہیں کہ ادب نال سݨݨ دے عادی، اسیں ادب نال پڑھݨ دے عادی ہیں۔ کوشش کریندے کہیں دا دل شکنی نہ تھیوے، لیکن اے وی فرمان ہے مولا دا کہ جیڑھا بندہ ظلم تے پردہ پیندا ہے، او ظالم دی حمایت ہے۔ تہاݙے بچے ڄاݨدن۔ میݙی ذاکری دے وچ بلکہ آل محمد دے ݙکھاں دے وچ ایں توں وݙا مصائب دا لفظ کونی۔ جݙاں ایں کمینے دے دربار چ آئی نا عالیہ سئیݨ، ایں ظالم اپݨے سپاہی کول پچھیا، کتھاں ہے حسین دی بھیݨ؟ اوں آکھیا، جیڑھی ضعیفہ پردہ بݨائی کھڑی ہے نا، ایندے پچھے حسین دی بھیݨ ہے۔ میکوں معافی ݙیسو جے لفظ واسطے میں معافی منگی۔ ظالم آکھیا، میݙے دربار اچ پردے ضرورت۔ سئیݨ آکھیا، میں مر ویساں، زندگی دراز ہوں، میں پردہ نہ چھڑیساں۔ سپاہی کوں حکم ݙتس، اے کمینے تازیانہ چائے، بلا تشبیہ جیڑھے میݙے پاسے ݙیہدے ٻیٹھے، انج پردہ بݨائی کھڑوتی۔ پہلا تازیانہ، معافی ݙیسو، پہلا تازیانہ ہتھ تے لڳے، منہ چوں آواز، واہ محمد آ، ݙوجھا تازیانہ ہتھ تے لڳے، منہ چوں آواز، واہ علی آ۔ ہتھ اچ سرخ رنگ دا پسینہ زمین تے ڳیا۔ میݙی سیݨ کن تے پیشانی رکھ کے آہدی، اماں چھوڑ ݙے پردہ۔ پچھاں تے مڑ کے ݙیکھ کے آہدی، سݙیندی ماں ہے تے وت آہدی پردہ چھوڑ ݙے۔ دعا منگ سیݨ، اے جتنے تک ظالم ظلم کریندا رہوے، نہ میݙی زندگی مکے نوکراں، نہ میݙے ہتھوں پردہ چھٹے۔ زندگی دی آخری نماز بس، بھائی جان ویݨ پیا کرے نا۔ زندگی دی آخری نماز، مالک درجات بلند کرے۔ مولوی غلام عباس نوتکلم میݙے ݙاݙے استاد بابا نیاز حسین شاہ دے استاد۔ اے انہاں دا جملہ ہے، کیونکہ صدقہ جاریہ ہوندے، تساں ڄاݨدے ہو۔ ایویں قبر تے ہتھ رکھے نے تے رو کے آہدی ہے، علی دی دھی، دفنیج تاں اوہی ویندا جیندا کوئی نہ ہووے۔ لوک گلے لیسن۔ آکھسن مدینے والے سیداں دی نوکری کیتی، اڄ جنگلاں چ رل کے مر ڳئی ہے۔ قبر ہل ڳئی ہے۔ قبر چ آواز آ، میں کون آہدے جو توں لاوارث ہیں؟ مدینے دو منہ کر کے اپݨے وارثاں کوں یاد کر۔ ݙوہیں ہتھ سر تے رکھ کے آہدی ہے، رت روندا، ݙاݙی دا آخری سلام۔ مدینے دے وچ کیڑھا منظر ہے، تہاݙے تے میݙے چوتھے امام کوں ملی ہوئی ظاہر ہے۔ مولا امام محمد باقر سرکار بابے دا سر جھولی چ پاتی ٻیٹھے ہن۔ کہیں ویلے سڄے کروٹ تبدیل کریندن، کہیں ویلے کھٻے۔ مولا باقر ݙاڑھی چم کے آہدن، بابا ݙسا، زہر دا درد ای؟ فرمیندن، نہیں ٻچڑا، میکوں زہر توں ہک زیادہ ݙکھ پیا رویندا ہے۔ بابا ݙسا، کیڑھا ݙکھ ہے جیڑھا زہر توں زیادہ اثر کر ڳئے؟ پتر دو ݙیکھ کے آہدن، شام دے ٻاہروں ݙاݙی فضا تے ڳئی ہے، موت دی بدلی چھا ہے۔ فرمیندن، میݙی پڳ دا وارث جلدی ونڄ، متاں اوندا دل گھٻراوے۔ سید آہدن، نہیں بھلدے وقت شریفاں کوں ساݙے پالݨ والی ماں ہے۔ فرمیندن، کریں کفن دفن دی میݙی بعد دے وچ، پہلے ݙاݙی کوں۔ موج امامت نال بس ونڄݨ شروع۔ موج امامت نال پہنچین، روندی ٻیٹھی ہئی۔ میں اڳے آکھیا امتحان دی گھڑی، نبی کوں پچھݨا پوندا ہے۔ جیویں اکھاں وسدیاں پئین نا، تے نالے تساں اے ڄاݨدے وے، اکھاں چوں آنسو آندے پئے نا، بندہ ہنجوں صفا نہ کرے تاں صحیح نظر ہی نہیں آندا۔ نالے امتحان دی گھڑی، ہنجوں جیویں آندیاں پئین نا، تے ایویں قبر تے ہتھ رکھی ٻیٹھی، تے ہولے ہولے آہدی ٻیٹھی، علی دی دھی، حالیں تک کوئی نہیں آیا۔ مولا باقر سرکار وی ݙاݙی دے پاسے دے نال ونڄ کے رک ڳئے، سر چمنے۔ ݙاݙی میݙا سلام ہووی۔ جیویں اکھاں وسدیاں پئین، اتاں ݙیکھ کے آہدی، ڳل لا، میں تھک پئی ہاں۔ مولا باقر سرکار ݙاݙی دے ڳل اچ ٻانہہ پاتی ہن، پہلے ݙاڑھی چمی سی، ولا اکھاں چمیاں نے، پہلے یار کر ڳیاں، روݨیاں اکھاں چوں صحیح نظر نہیں آندا، نالے امتحان دی گھڑی آئی۔ جݙاں اکھاں چمیاں نے، دعا دے ہتھ بلند کر کے آہدی، شکر میݙا اللہ، ایندی رت رک ڳئی ہے۔ فرمیندے، ݙاݙی میکوں سنڄاݨ، میں سجاد نہ، میں اوندا باقر ہاں۔ رو کے آہدی، بابا دائی سمجھ کے نہیں آیا۔ جݙاں آکھس بابا دائی سمجھ کے نہیں آیا، مولا رنین۔ رو کے آہدے، ݙاݙی گلے میݙے، میݙے بابے کوں زہر مل ڳئی ہے۔ جݙاں زہر دا آکھس، بسمل پکھی وانگوں تڑپی ہے۔ ڳل دے وچ ٻانہہ پا کے آہدی، اے پنجواں لال، او ولایت دا، سݨ ماں اجڑی دی ڳالھ اے۔ میکوں موت دے ویلے آݨ کے ݙسیئی، میݙا پیو دا بچݨ زندگی دراز ہونے۔ او میکوں نوکراں، نوکراں، رو رو کے آہدی، میکوں موت دے ویلے آݨ کے ݙسیئی، میݙے پیو دا بچݨ محال اے۔ رو رو کے آہدی، کیا تھی پوندا، خط لکھ ݙیندا، سݨ گھندی سارا حال اے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی، احسان چا کر، گھنا ݙے زندگی، میں ویندی ہاں تیݙے نال اے۔ آواز آندے، ݙاݙی تیݙی مک ڳئی ہے۔ آہدی، اگر میݙی مک ڳئی ہے، جݙاں مدینے ول ونڄے، بابے کوں سلام آکھے، آکھے، بابا، ݙاݙی سلام پئی آہدی ہاوی، آہدی پئی ہئی میݙے تے ناراض نہ تھیویں، اگر زندگی وفا کرے ہا، میں تیݙی لاش تے اونویں وال کھولاں جیویں حسن دی لاش۔ ڳالھ کھولے۔ غیرت آلے ہائے سجاد کر کے جھڑی ہے، روح پرواز کر ڳئے۔ ہݨ مولا باقر سرکار ݙاݙی دے جنازے دے قریب ٻیٹھے ہن، رو کے آہدے ٻیٹھے، ݙاݙی مدینے مرے ہا، تیݙے مرݨ دا مُل پوریا ہے، مدینہ نہیں ہے، شام ہے، میں ٻہوں وݙا غریب ہاں۔ اچانک داؤد دا جنگل چوں گزرے، بھراواں کوں آہدے، ݙسا تاں ایہو جنگل آنے، جنگل دے دامن دے نال ہک قبر ہے، تہاݙی ماں اتھاں مجاوری کریندی ٻیٹھی، زندگی دراز ہووے۔ کول ہن، جلدی پیا کریندے، ناراض نہ تھیسو۔ کول ہن، آہدن مسافر، جیڑھی ٹر ڳئی ہے تیݙی کون ہے؟ مالک درجات بلند کرے، بابا صابر حسین شاہ، او فرمیندے رہندے، جݙاں پچھاں نے تیݙی کون ہے؟ اتاں تیݙے کیا آہدن، میݙی تاں ݙاݙی ہے۔ آہدن کیا کرݨا ہے؟ سیدہ دا جنازہ پڑھݨا ہے۔ غیرت آلے داؤد نوکراں تے بھراواں کوں آکھے، صف بݨاؤ۔ او کوئی گھر نہیں جیکوں موت نہ روایا ہووے۔ جݙاں کہیں دا کوئی ٹر ونڄے، غسل کفن مل ونڄے، جنازہ تیار ہو ونڄے۔ ہݨ مالک مدام توں پچھا ویندے، اجازت ہے جو جنازہ پڑھاں؟ غیرت آلے جݙاں داؤد صف بݨائی ہے، مولا باقر ݙاݙی دے جنازے دے قریب ہن۔ پچھاں تے ݙٹھے نے، آہدے داؤد اجازت ہے، تیݙی ماں دا جنازہ پڑھاں؟ ایویں جیویں تسا پرندہ پاݨی بہاندا ہے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، میݙی ماں مدینے آلے سیداں دی نوکرانی ہے۔ اے ویرانے جنگل ہن، زندگی دراز ہووے، زندگی دراز ہووے۔ آہدے میݙی ماں مدینے آلے سیداں دی نوکری کریندی ہے۔ اے ویرانے جنگل ہن، میݙی ماں اتھاں کیویں رل کے مر ڳئی ہے؟ فرمیندن، سنڄاݨ، میں سجاد باقر ہاں، اے میݙی ݙاݙی عالیہ دی مزار ہے۔ تیݙی ماں مجاوری کریندی رہی ہے، ہݨ دنیا توں ٹر ڳئی۔ جنازہ پڑھیج ڳئے، جنازے دے بعد اڳاں ودھین۔ مولا، تساں امام ہو، تساں پتھر کوں حکم ݙیو تاں پتھر ہی ٻولیندن۔ میݙی ماں کوں حکم ݙیو، ساݙے نال الاوے۔ سیدہ دی اجازت ہی ماں لیسی ہا۔ ہݨ چارے ٻچڑے ماں دے سرہاندی آلے پاسوں آ ٻیٹھن۔ ہولے ہولے کفن دے بند ٻیٹھے کھلیندن۔ رو کے آہدن، اماں، ٻچڑے ملݨ آئے نی۔ غیرت آلے میت ہل ڳئی ہے۔ آواز آئی ہے، حسن یا حسین، زندگی دراز ہووے۔ آواز آئی، نوکراں زندگی دراز ہووے۔ آواز آئی، حسن یا حسین۔ آواز آئی، حسن حسین نہیں، میں تیݙا ٻچڑا داؤد ہاں۔ جݙاں داؤد دا نام ہے، میت ہل ڳئی ہے۔ آواز آئی، چھوڑ میݙا میت، تساں میݙے ٻچڑے کوئی نہیں ہے۔ اگر میݙے ٻچڑے ہو، اوں ٹائم کن ڳئے ہاوے، جݙاں بھرا دے قاتل کوں آہدے، یا چادر ݙے، یا بتیاں بجھاؤ۔ او میݙے پردے بݨاوݨ آلے ٹر ڳئے۔ زندگی دراز ہووے۔ بس ختم بھائی جان۔ آخری ویݨ نیت کے ٻیٹھے تے قضا نہ ہوسی۔ آہدے مولا، پندے ہیں، سیدہ دے کیڑھی ڳالھ، پوری زندگی تہاݙی نوکری کیتی، اجازت ݙے، اساں ماں دا جنازہ وطن تے گھن ویندے ہیں۔ سیدہ دے گھن ونڄو، جیڑھے شام دے زوار ٻیٹھے ہو، غیرت آلے جنازہ چا کے ٹرین، جݙاں غریب والے قبرستان چوں گزرݨ لڳے، داؤد بھراواں کوں آکھیا، جنازہ رکھو چا، اساں جنازہ نہیں نیندے۔ اے ساݙے تاں ماما لایا سی۔ ہکل مار کے آہدے، مولا باقر جلدی آ، ݙاݙی دا میت سنبھال۔ مولا باقر سرکار جلدی نال قریب ہن۔ سیدہ دے ہݨ آکھے اجازت ݙے، اساں ماں دا جنازہ وطن تے نیندے۔ ہݨ ݙسا کیوں نہیں نیندا؟ رو کے آہدے، اللہ دے ناں تے رضا، اے جھکی جاہ تے چھوٹی قبر کیندی ہے؟ سیدہ دے میݙی پھپھی معصومہ دی قبر ہے۔ آہدے مولا جݙاں میں قبر دے نالوں گزر لڳا، مولا میں مر ونڄاں تے میں منظر نہ ݙیکھاں۔ جݙاں قبر دے نالوں گزرݨ لڳیاں، قبر اچوں ݙو چھوٹے چھوٹے ہتھ رسیاں آلے ٻاہر آئے۔ قبر اچوں آواز آئی، ݙاݙی جیندے وارث ہوویں، شام دی نگری۔